حتى لي ما تركتوا لي خصوصية. واهلا اهلا جوج دوديس، كيفكم؟ انا بس انا اليوم رجعت لكم بفيديو جديد. اليوم الفيديو عبارة عن ممنوع، عن فيديو كامل ممنوع على ماما وليالين. طبعا يوم كامل. تعال ماما، فين رايحة؟ okay guys، قبل لا نبلش لا تنسوا like و share و subscribe. خلونا نبدأ مع الفيديو، مشاهدة ممتعة. هنا اروح، اوه ماما جابك هنا، خليني احطن ارجع. تعالي غدير، الحمد لله ماما هاي عبيدة عبيدة. yep، الحين باكل او بلعب قطوة ليا، يعني ما تخلي لين وليس ليا، انا ليا. تعال قطوة، يلا راح العب بالزونة. انا احسها كلش حلوة لاني اصلا اختي ما كانت تخليني نلعب بيها، فلو من كامل بدونها فراح اقدر اسوي اي شيء انا حرة بيه، وراح اكل اكلاتي المفضلة، وراح اسوي كل شيء انا احبه. فيلا خليني ابوع بالتليفون، ما قطف التليفون نقوم احط كتابك. يلا خليني احط اني مرطب شامبو، خليني اسبح البزونة وما راح اغسل لها. هي هي شوفوا guys، طبعا هاي بزونة لين ما راح اسبحها. طبعا يا جماعة راح اتقم من اختي، هي هي، واخيرا راح اتقم منك يا لين، واخيرا راح اتقم منك يا ليا، واخيرا راح اتقم منك، واخيرا بعد ذيك المرة اللي سويتيه بكلبي بيومها، سويت تحدي، هم سويت تحدي يا جماعة، اختي يوم كامل بدوننا وخربت الكلب لحد ما موت. انا عمك اليوم اللي خرب بزونتك، انا عمك. مياو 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 مياو. خطية جوعانة تريد أكل، خليني أحط لها أكل، مو مثل لين الخايسة كل شي ما حطت الكلبي أنين عذبته، دربتك تريد أكل. مياو، حط لها أكل. ما أصير حبابة، مو مثل هذيك اللي عذبت كلبي. يلا خليني أحط لها أكل. يلا خليني أفتح، آسفة، يلا خليني أفتحها أشوفن. استغفر الله، سد سد سد، فتحت سد. okay الحمد لله سد. يلا خليني أوديها الأكل. yay، يلا خليني أجيب صحن مال قطة. وين هو؟ okay جبت الصحن مال قطة، خليني أحطه. يلا حطيتك kitty، تعاي. مياو مياو. يلا okay، وين طبيتي بالصحن؟ طلعي. يلا بالعافية. هسه اروح اكل النوبك انامه، باكل وبنام وبخش الحمام وبرفع ضغط ماما وبرفع ضغط اصحابي وبخلص فلوس ماما كلها وبخلص النت كله. يعني خلينا هسه ابدل حتى انام. عيب غضوا عيونكم ما يصير تشوفون. يلا لبست فتحوا. يلا خليني البس الطوق مال النوم وانزع الطوق مال الطلعة. يلا طبعا جايز احنا ما بانين الطابق الثاني في اسلكه. يلا جبت الفرشة اللي فراشي. هسه خليني اجيب المخدة وانام. وين انامن؟ وين انامن؟ وين انامن؟ انام يم المصعد احسن، اجواء حلوة. وش الاجواء؟ يلا هسه خليني انام. شو بسرعة خلصت القيلولة. استغفر الله، حتى ما مرت دقيقة، دقيقة ما مرت حتى نمت. يلا هسه خليني أرجعها قبل لا تطقوا لهنا. ووصلنا لنكون نهاية الفيديو، أتمنى يعجبكم. باي.